دوكتور، ئەمدى ئاخىرىدا بۇ بەش جۇمھۇرىيەت، تۈركىستان جۇمھۇرىيەتلىرىنىڭكى تۈرك دۆلەتلىرى تەشكىلاتى بىلەن بولغان مۇناسىۋىتىنى ھەممىمىز بىلىمىز. تۈركىيەنى بولسا ھەممىسى ئاكا ئورنىدا كۆردى ئەمدى، ئەردوغان ھاكىمىيىتى تۈركىيەنى ئەمدى. بۇنداق بىر ئەھۋالدا بۇلارنىڭكى، مەسىلەن، بەش جۇمھۇرىيەتنىڭ ئامېرىكا بىلەن بۇنداق يېقىنلىشىشى تۈركىيەگە نىسبەتەن تۈركىيەنى مەمنۇن قىلىدىغان ھەرىكەتمۇ ياكى تۈركىيە بۇنىڭغا قانداق قارايدۇ؟ شۇنىڭ بىلەن تۈگىتەيلى. تۈركىيە بۇ جۇمھۇرىيەت دۆلەتلىرىنىڭكى ئامېرىكا بىلەن بولغان بۇ يېقىن مۇناسىۋەتنى مەنچە توغرا قارايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇ رۇسلار ئوتتۇرا ئاسىيانى قۇچاققا ئالدى، خىتاي ئالدى، خەقلەرگە چېقىندۇرمىدى. مىسالىغا، تۈركىيە 2003تىن 1-ئايدىن باشلاپ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرىمەن دېدى، ھازىرغىچە ئالمىدى. ئاڭغىچە نۇرغۇن ئەزالارنى ئېلىپ بولدى. ئەڭ باشتا تۈركىيەنى ئېلىش لازىمدى. بۇ رايون بىلەن ھەر قانداق جەھەتتىن دېسەڭ مۇناسىۋىتى يېقىندۇر. ئەمما ھازىرغىچە قىلمىدى. تۈركىيە بۇنىڭغىمۇ بىراز نارازىمۇ بار. بۇ تۈرك دۆلەتلەر تەشكىلاتى دېگەن تەشكىلاتنىمۇ مەنچە بىكارغا قۇرمىدى. يەنى ئوتتۇرا ئاسىيادا بىزمۇ بار دېگەننى. سەن تەشكىلات قۇرساڭ مەنمۇ قۇرىمەن دېگەندەك. پەقەت تۈركىيەنىڭ رۇسىيەدەك، ما خىتايدەك بۇ ئوتتۇرا ئاسىيا ۋە تۈرك جۇمھۇرىيەتلىرىدە ئۇنداق بىر تەسىر كۈچى، نېمە كۈچى دېسەڭ، بۇ فىنانس كۈچى، تېخنولوگىيە كۈچى. چۈنكى بۇ دۆلەتلەر ئۇ نەرسىگە ئېھتىياج بار. مىسالىغا، ئۆز ۋاقتىدا تۈركىيە مۇشۇ تۈرك جۇمھۇرىيەتلىرىگە تەۋسىيە قىلغان چاغدا نېمىنى تەۋسىيە قىلدى؟ ماۋۇ ھەرپنى ئوخشاشلاشتۇرايلى، يەنى لاتىنچە ھەرپ ئىشلىتەيلى دەپ. بۇ جۇمھۇرىيەتلەر 1930لاردا ئىشلەتكەن، بىلىدۇ. شۇنىڭغا ئازەربەيجان دەرھال ئۆتەلىدى. يەنى بىزنىڭكى بۇ يېڭى ئۇيغۇرچە ھەرپلەر بارغۇ، ئۇنىڭغا ئوخشاپ كېتىدۇ. قىلغان چاغدا قىرغىزىستان دېدى، بىز قىلالمايمىز دەيدۇ. نېمە دەپ قىلالمايسەن دېسە، يا بىز مۇشۇ يالغۇزلا مۇشۇ شىۋېتسكىيلارنى، دۆلەتتە، ھۆكۈمەتكە باغلىق شىۋېتسكىيلار بارغۇ، تاقىغان لەۋھالارنى. ئاشۇلارنى ئۆزگەرتىش ئۈچۈن، يەنى ھەرپلەرنى، بىزگە نەچچە مىليون دوللار كېتىدۇ. بۇنى سەن بېرەلىسەڭ، بىز قىلايلى دەيدۇ. ئۇنىڭدىكى مەتبۇئاتنى قۇرۇپ چىقىش ئۈچۈن نەچچە مىليون كېتىدۇ دەيدۇ. بۇنىڭ پۇلىنى بېرەلەمسەن؟ تۈركىيە ئۇنى بېرەلمىدى. شۇنىڭ بىلەن قىرغىزىستان قېلىپ قالدى. ھازىر قازاقىستان ئۆزىنىڭ كۈچى بىلەن قىلىۋاتىدۇ. ئۆزبېكىستانمۇ ئىككى تىلدا، يەنى ئىككى تىل ئەمەس، ئىككى ھەرپتە مەتبۇئاتتا، سوتسىيال مېدىيادا ئىشلىتىۋاتىدۇ. ئازەربەيجان ئۆتەپ بولدى. دېمەكچى بولغىنىم، يەنى تۈركىيە بۇ دۆلەتلەرگە مۇشۇ فىنانس جەھەتتە، مۇشۇ پۇل مۇئامىلىسى جەھەتتە بۇلارغا ياردەم قىلالىشى لازىم. ئۇنىڭدىن كېيىن بۇ سىياسىي تەسىر كۈچى بولۇش لازىم. تېخنولوگىيە، بىلىم، ئىلىم جەھەتتە بېرەلىشى لازىم. ۋە بۇ، ئۇنىڭدىن كېيىن تۈركىيە بۇ يەردە تەسىر كۈچىنى يەتكۈزەلەيدۇ. ھازىر تۈركىيە ئاستا-ئاستا يۈكسىلىۋاتىدۇ، كۈچلىنىۋاتىدۇ. ئىقتىساد تېخى تۈزەلمىسىمۇ، ئەمما بەزى ئىشلەپچىقىرىش ساھەلەر بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ. ماۋۇ يېقىنقى مۇشۇ 3-4 ئايدىن بېرى مەيلى ئامېرىكىنىڭ بولسۇن، مەيلى ئەنگلىيەنىڭ بولسۇن، مەيلى گېرمانىيە ۋە فرانسىيەنىڭ ئەقىل ئامبىرىدا چىقارغان نۇرغۇن دوكلاتلار بار تۈركىيە ھەققىدە. تۈركىيەنى بالكان، كافكاسىيە، ئوتتۇرا ئاسىيا، ئوتتۇرا شەرقتە رول ئوينىسۇن، بۇنى غەرب دۆلەتلەر قوللىسۇن دەپ. بۇنى ئەگەردە ھۆكۈمەتلەر بۇنى قوبۇل قىلىپ قالغان تەقدىردە، ۋاقتىدا تۈركىيە ئوتتۇرا ئاسىيادا ئىناۋەت كۈچىنى تىكلەيمەن دېسە، يالغۇز بېشىغا ئەمەس، باشقا دۆلەتنىڭ كۈچىنى بىلەن بىرلىكتە تېخىمۇ ياخشى قىلالايدۇ. ئۆز ۋاقتىدا مۇشۇ 1992، 93لەردە CIAنىڭكى مۇشۇ ئوتتۇرا شەرق ۋە تۈركىيە بۆلۈمىنىڭكى باشلىقى بولغان گراھام فۇللېر دېگەن بىر ئادەم بار. بۇ ئۇنىڭدىن كېيىن تۈركىيە، CIAنىڭ تۈركىيەدە تۇراقلىق نېمە، پونكىتنىڭ باشلىقى بولغان پاۋل خەنس دېگەن بىر ئادەم بار. بۇ ئىككىسى ئۇ ۋاقتىدا پېنسىيە چىقىپ بولغان. بۇ ئىككىسى بىرلىكتە بىر كلىنتون ھۆكۈمىتىگە دوكلات يازغان. ئوتتۇرا ئاسىيا ھازىر بىر سىياسىي بوشلۇققا كىردى. بۇ يەرگە ئەگەردە ئامېرىكا بۇ قول سالمىسا، رۇسىيە، خىتاي، ھىندىستان، ئىران دېگەندەكلەر يەنە قول سالىدۇ. ئۇ ۋاقتىدا بۇ يەردىكى تېررورىزم بىلەن بۇ يەردىكى مۇشۇ دىكتاتور دۆلەتلەر تېخىمۇ بۇ يەردە كۈچلىنىپ، ئىشىمىزگە زىيان كەلتۈرىدۇ. ئۇنداقتا بۇنى ئامېرىكا بىۋاسىتە قول سالالمىسا، تۈركىيە ئارقىلىق ئۇ يەرنى تولدۇرۇش لازىم. چۈنكى مۇنداق، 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 مۇنداق نېمە ئاۋانتاژلىرى بار، يەنى تەلەيلىك تەرىپى بار. يەنى ئىمكانلىرى بار، ئىمكانلىرى كۆپ دەپ. كلىنتون ھۆكۈمىتى بۇنى قوبۇل قىلمىدى. شۇنىڭغا بۇ ئاشۇنداق قېلىپ قالدى. تۈركىيەنىڭ ئۆز ۋاقتىدا بايا دېگەندەك كۈچى يەتمىدى. شۇنىڭ بىلەن 2001-يىلدىن ئېتىبارەن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئارقىسىغا ئەگىشىپلا رۇسىيەنىڭ قۇرغان كوللېكتىپ خەۋپسىزلىك كېلىشىم تەشكىلاتى دېگەندەك قۇرۇلۇپ كەتكەندىن كېيىن تۈركىيە بۇ يەردىن ھېلىقى چەتكە قېقىلدى دەيلى. ئەگەردە بۇدا يەنە ئاباقى مەن دېگەن ئاقىل ئامبارلارنىڭكى دوكلاتلىرى، ماقالىلىرى مۇشۇ غەرب دۆلەتلەر تەرەپتىن قوبۇل قىلىپ قالسا، تۈركىيەمۇ مۇشۇ جاسارەتنى، قۇدرەتنى ئالالىسا، مەنچە ئوتتۇرا ئاسىيا بىلەن بىر پۈتۈن بولۇش، بىر پۈتۈن دېگىنىم ئىنتېگراتسىيە، يەنى ئىنتېگراتسىيە ئۇيغۇرچىدا جىق كۆپلەپ ئىشلەتمىگەن بىر كەلىمە. بۇنى قىلالايدۇ. يەنى ئوتتۇرا ئاسىيا بىلەن ماۋۇ كاسپىي دېڭىزىنى باغلىسا، ئازەربەيجان كېيىن تۈركىيە كەلگەندىن كېيىن پۈتۈن دۇنياغا چىقالايدۇ. يەنى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭكى دۇنياغا چىقىش يولى ئەڭ ئاسان بولغان ۋە ئەڭ خەۋپسىز بولغان مۇشۇ يول ئەمدى. مۇشۇ يولنىمۇ جاكارلاۋاتىدۇ. مىسالغا، ماۋۇ ئەرمېنىستان، ماۋۇ نېمە، ئازەربەيجان ۋە تۈركىيە ئارىسىدا زەڭگەزۇر دېگەن بىر ئۆتۈش يېرى بار. ترامپ كورىدورى. ھازىر ترامپ كۆۋرۈكى دەپ ئىسىم قويۇپتۇ ئۇنىڭغا. چۈنكى ترامپ ئارىلىشىدىغان بولغاچقا، ترامپ ئۇ يەرگە، ترامپ كورىدورىمۇ، كۆۋرۈكىمۇ؟ كۆۋرۈكى دېگەنمۇ بار، كورىدورمۇ دېگەنمۇ بار. خوش، خوش. يەنى ئامېرىكا مەنچە بۇ يەرگە تۇيۇقسىز، ئاۋۇ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى چېگرانىڭ يېنىدىكى مۇشۇنداق بىر يولغا بۇنداق بىر ئەھمىيەت بېرىش، مەنچە بىر ئىستراتېگىيە پىلاننىڭ، يەنى بىر دوكلاتنىڭكى بىر نەتىجىسى دەپ ئويلايمەن. يەنى بايا دېگەندەك تۈركىيە بىلەن ئوتتۇرا ئاسىيا ياكى تۈرك جۇمھۇرىيەتلىرىنى باغلاشنىڭكى بىر يولى دەپ ئويلايمەن. بۇ يول باغلانسا، خىتاينىڭكى قۇرۇقلۇقتىكى يىپەك يولىغا ئالتېرناتىپ بىر يول قۇرۇلغان بولىدۇ. ۋە بۇ يوللارغا تۈرك خەلقى ئىگە بولىدۇ. يەنى ئوتتۇرا ئاسىيا تۈرك خەلقى، ئازەربەيجان تۈرك خەلقى، تۈركىيە تۈرك خەلقى بۇنىڭغا ئىگە بولىدۇ. ھازىرقى خىتاينىڭ يۈرگۈزۈۋاتقان بۇ قۇرۇقلۇقتىكى يوللارنىڭ ئىگىسى خىتاي. شۇ، شۇ. شۇنىڭغا مەنچە بىر تېخى ئوتتۇرىغا پاش قىلمىغان ياكى يوشۇرۇن بولغان بىر ئىستراتېگىيە پىلان بولۇشى مۇمكىن. بۇنى ھېلىقى پارچە-پارچە، كىچىك-كىچىكتىن باشلاۋاتقاندەك كۆرۈنۈۋاتىدۇ. يەنى ترامپنىڭكى ئەردوغان بىلەن بۇ قەدەر يېقىنلىقى، بەلكى بىر سەۋەبلىرى باردۇر دەپ ئويلايمەن ئەمدى. شۇ، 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 توغرا.